ایران ءِ تاریخ ءَ مطالعہ بکنے، اولی حکومتی بیتا میڈسٹانی۔ ماد گوشنت۔ ماد بلوچی زبان ءَ میدہ گوشاں۔ ریجنل انٹیگریشن ءِ واستہ جیوگرافکلی رول ءَ پلے کن۔ دومی نیمگا ہما ریسورس ہستاں کہ فیوچر ءِ انڈسٹری ءِ ریکوائرمنٹ ءَ آ ہم بلوچستان ءَ سک باز ہست۔ منی علاقہ باز بیکورڈ ہے نا۔ اگر آ لوٹاں کہ اے علاقہ دیما برو، آ دگہ علاقہانی برابر بے تو ایشانی مردمانا زیادہ اہمیت بدا۔ بلوچستان پاپولیشن وائز اگر کم ہے تو آئینے رائٹس تو مئے آئین بھی اجازت دنت۔ پہلا شاں مز جو ہستیں، آ صوبہ مہلوک ءَ رسگ لوٹیت۔ ہمے مردمانا ما کارمرز بکنیں، استعمال بکنیں، ایشانا ٹیکنیکل سپورٹ بدییں، ایشانا ایجوکیشن بدییں، اور اے مردم جو ہستا چونکہ مقامی ہیں، اے مئی صنعت توکا، مئی انڈسٹری توکا زیادہ مددگار با۔ کسی بھی پورٹ کے، انٹرنیشنل ورلڈ کلاس پورٹ کو بنانے کے لیے آپ کی ہنٹرلینڈ ڈیولپمنٹ بہت ضروری ہے۔ کسانیں اسکیل ءِ ڈیولپمنٹ پروجیکٹ نظر آئے گئے ہمارا ووکیشنل ٹریننگ، ہاسپٹلز ءِ گپا جنے، پورٹ ءِ گپا جنے، ایئرپورٹ ہم جوڑ بہ گئے۔ تو اے ایکٹیویٹیز بہ گئے، بلے بیسکس ہاں جو ریئل بینیفٹ ہیں، آ ہما وہدی بیت کنتیں کہ اے درائیں ایکٹیویٹی کلمنیٹ بہ باں انڈسٹریلائزیشن ءِ تہا۔ اے روٹس کہ استیں، الٹیمیٹلی کایاں گوادر ءَ یکجا باں۔ ایشی تہا کہ استیں مئے معیشت، انفراسٹرکچر، آئی تہا کہ استیں براڈ بینڈ کنیکٹیویٹی بی، ایجوکیشن بیتے، پاور سیکٹر پروموشن بی، منرل سیکٹر کہ استیں ڈیولپمنٹ بیتے۔ اے انسانیت ءِ واستہ باز ضروری انت۔ اے مردمانی بیچ ءِ تہا ہارمنی کریئیٹ کنگ ءِ واستہ باز ضروری انت کہ آرٹ کنیکٹ بہ بیت۔ تو یہ انسانی تاریخ ءِ یک باز مزنیں قسم ٹریڈ اور بزنس کوآپریشن ءِ پروجیکٹ ہے۔ مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں، چونکہ مروچی ما ادا دیستگا سی پیک ءِ 10 سال ءِ سرجم بوگ ءِ درگت ءَ یک مراگشے برجم دارگ بوتگا، چونکہ مراگش کہ استیں وش نیوز ءِ نیمگا برجم دارگ بوتگا، تو پاک چائنا اکنامک کوریڈور کہ استیں، وھدے 10 سال سرجم بوتگ، تو اے حوالہ وش نیوز ءَ ما دیستگ کہ یک ڈاکومنٹری جوڑ کنگا ایں، تو مروچی ڈاکومنٹری ٹریلر اے مراگش ءَ پیش دارگ بوتگ۔ تو اے مراگش کہ استیں، اے مہمان خاص ما دیستگ کہ چائنا ءِ قونصل جنرل بوتگ، تو دگہ مہمان کہ استاں، اے توکا ہوار بوتگاں۔ دراصل پاکستان اور چائنا ءِ درمیان ءَ اے میگا منصوبہ کہ استیں، سی پیک ءِ نام ءَ، تو 2015 ءَ اے بندات بوتگ، بلے ما دیستگ کہ 2018 ءَ پد ایشی ءِ توکا یک بریک پمیشکا اتکا کہ بازیں منصوبہ آ فریز کنگ بوتگاں۔ بلے وھدے کہ پی ڈی ایم ءِ حکومت اتکا، شہباز شریف صاحب ءَ گوستگیں دور ءَ ما دیستگ کہ سی پیک ءِ حوالہ ءَ بازیں اقدامات کتگاں۔ تو گوستگیں روچ ءَ ما دیستگ کہ چیزے روچ ءَ پیسر شہباز شریف صاحب ءَ آئی ءَ چائنا ءِ تر ءُ تاب کتگ ءُ ہمے تر ءُ تاب ءِ نیام ءَ بازیں پروجیکٹ، خاص طور پر سی پیک ءِ دومی فیز ءِ حوالہ کہ آ بندات بنت، تو آہانی توکا ما گندیں کہ روڈ انفراسٹرکچر، انرجی ءَ ابید دگہ نوکیں منصوبہ آرگ بنت، چونکہ 30 ءَ گیش ایم او یوز کہ استاں، آہانی سرا دوئیں ملکانی درمیان ءَ سائن بوتگ۔ تو آؤکیں وھداں سی پیک ءِ اثرات خاص طور پر بلوچستان ءِ حوالہ چے باں، یا انچو کہ ڈاکومنٹری توکا بنیادی مردم کہ استاں، خاص طور پر تعلق بلوچستان ءَ، آہاں سی پیک ءِ حوالہ ءَ خاص طور پر بلوچستان ءَ کہ اود مردماناں چیزے رسگ لوٹی، او چائنا ءِ قونصل جنرل کہ استیں، آئی ءَ بازیں چیزانی اعتراف کو۔ تو مراگشاں ہما مہمان کہ استیں موجود بوتگاں، یا ہما مہمان کہ آہاں ڈاکومنٹری تہا وتی ہیال ءُ لیکہ درشان کتگاں، تو آہاں گوں ما گپ ءُ تران کنیں۔ مڑادار چاروکاں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں پاک چائنا اکنامک کوریڈور ءِ حوالہ ءَ، مروچی اے ٹریلر کہ استیں ڈاکومنٹری پیش دارگ بوتا، تو اے حوالہ پاکستان چائنا ریلیشن شپ و پاکستان چائنا کے درمیان نوکیں پروجیکٹ، خاص طور پر سی پیک دومی مرحلے حوالہ۔ تو مہدی رضا صاحب مئے گوں ہمراہداری کنگا، آئی ءَ گیشیں گپ ءُ تران۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، پاکستان اور چین کا جو ریلیشن ہے یا اس کے تعلقات ہیں یا جو فلیگ شپ پروجیکٹ خاص طور پر سی پیک کے تحت اس پہ چل رہے ہیں، تو ہم نے دیکھا کہ اس پہ کافی عرصے سے کام ہو رہا ہے۔ تو بنیادی طور پر آپ نے ڈاکومنٹری کا ٹریلر بھی دیکھا، تو آپ کیا سمجھتے ہیں کہ آنے والے وقتوں میں پاکستان اور چائنا کے درمیان جو تعلقات ہیں وہ کتنے مضبوط ہوں گے اور سی پیک کہاں تک جا کے پہنچے گا؟ یہ پاکستان اور چائنا کی دوستی تو مثالی دوستی ہے، اور ہم تو بچپن سے دیکھتے آ رہے ہیں، اور اب اس عمر میں بھی میں نے اس کے اندر دراڑیں نہیں دیکھی ہیں، اور ہمیں امید ہے کہ یہ دوستی ہمیشہ اسی طرح قائم رہے گی۔ سی پیک ایک بہت اچھا منصوبہ ہے اور پاکستان کو اس سے بہت سی امیدیں وابستہ ہیں، اور میں امید کرتا ہوں کہ یہ اسی طرح سے چلتا رہے گا۔ اور جتنی ڈاکیومنٹری میں نے دیکھی ہے، بڑی محنت کی ہے آپ کی ٹیم نے اس ڈاکیومنٹری کو بنانے کے لیے، اور مجھے اس سے کافی امیدیں ہیں۔ میں انتظار کروں گا کہ کب اس کی پانچ قسطیں آئیں اور میں وہ دیکھ سکوں، اور میری جو نیک تمنائیں آپ سب لوگوں کے ساتھ ہیں اور پاکستان کے ساتھ ہیں۔ سر، اب آپ نے ڈاکومنٹری کا ذکر کیا، وہ بھی آپ نے ٹریلر دیکھا، تو آپ جو ہیں اس امید پہ ہیں کہ پورا آپ دیکھیں گے، لیکن جو بلوچستان کے حوالے سے ہم دیکھیں، سی پیک کا جو محور ہے وہ بلوچستان ہے، لیکن وہاں تحفظات موجود ہیں کہ جو بنیادی چیزیں ہیں ان کو اویلیبل نہیں ہیں۔ وہاں جو ہیں جو گیسٹ اسپیکر تھے انہوں نے بھی اس کا ذکر کیا۔ تو جو سی پیک کا محور ہے، گوادر پورٹ ہے، گوادر سے شروع ہوتا ہے، تو آپ کیا سمجھتے ہیں کہ اس حوالے سے جو موجودہ حکومت ہے، شہباز شریف صاحب نے وہاں دورہ کیا، تقریباً 32 کے قریب ایم او یوز پہ سائن ہوئے، تو بلوچستان کو آپ کیا سمجھتے ہیں کیا ملنا چاہیے، اور جو دونوں جو حکومت ہیں یا جو دونوں ملک ہیں، اس کا کیا اسٹریٹجی ہونی چاہیے اس حوالے سے؟ دیکھیں، اس میں تو کوئی شک نہیں کہ بلوچستان ایک پسماندہ صوبہ ہے، اور حکومت کو اور ہم سب کو چاہیے کہ ہم جتنی سپورٹ کر سکتے ہیں اپنے صوبے کی، وہ کریں۔ اور اس میں چاہے موجودہ حکومت ہو یا آنے والی حکومتیں ہوں، ان سب کو بلوچستان کو پرائیورٹی پہ کام کرنا چاہیے تاکہ بلوچستان کے عوام کو فائدہ پہنچ سکے۔ جو میرے خیال میں کافی عرصے سے ہم بلوچستان میں رہنے والے لوگ جو ہیں وہ بنیادی ضروریات سے محروم ہیں، ان کو یہ ضروریات ملنی چاہیے۔ Thank you sir, بہت بہت شکریہ۔ مڑاہدار چاروکاں، چونکہ مہدی رضا صاحب گپ ءُ تران کنگا تو ڈاکومنٹری آئی ءَ باز اپریشیٹ کو کہ ما ایشی انتظار کناں، تو آئی ءَ ہما ٹریلر چارتگا تو آئی گوشگ ہمیش اَ کہ ہما گیسٹ کہ ہستش تو ہوار آں بلوچستان ءِ حوالہ گپ جتگاں تو آنی سرا امپلیمنٹیشن باز ضروری ایں۔ مڑاہدار چاروکاں، چونکہ ما گپ ءُ تران کنگا مروچیگیں اے مراگش خاص طور پر ڈاکومنٹری ٹریلر و پاکستان چائنا یا سی پیک ءِ حوالہ ما گپ ءُ تران بوتاں تو ما گپ ءُ تران کنیں، پرچا کہ وزیر اعظم صاحب ما دیستگ کہ چیزے روچا تر ءُ تاب کتگ تو آؤکیں روچاں سی پیک ءِ دومی وھدے فیز اسٹارٹ بی تو بلوچستان ءِ حوالہ باز امید واب ہستاں، چونکہ اے ڈاکومنٹری ہمے پیش دارگ بوتگ کہ بلوچستان ءِ حوالہ خاص طور پر بلوچستان ءِ سی پیک کہ استیں محور ایں تو بلوچستان ءِ مھلوک ءَ ہما بنیادی چیز رسگ لوٹاں۔ تو اے حوالہ مئے گوں گپ ءُ تران کنیں مس زباد انور اقبال صاحبہ کہ آ وش نیوز ءِ ڈائریکٹر انٹرٹینمنٹ ایں و آئی ءَ ہمے ڈاکومنٹری ءِ حوالہ وتی ہیال ءُ لیکہ درشان کتگ، آئی ءَ گپ ءُ تران۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میڈم، تئی باز منت واریں تو مئے گوں ہمراہداری کنگا ئے۔ انچو کہ مروچی ما اسکریننگ ءَ دیستگا تو ایشی ءِ ٹریلر پیش کنگ بو، دومی نیمگا پاکستان اور چائنا ءِ تعلقاتانی حوالہ ایشی ءِ سرا کس ڈینائی کت نہ کنت۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بئے کہ سی پیک ءِ محور گوادر ایں تو بلوچستان ءَ یا بلوچ ءَ چے رسگ لوٹ؟ درساں چہ پیش تو بلوچستان اور چائنا ءِ تعلقات باز شر بنت اے وینچر اچ۔ دومی ما ڈاکیومنٹری توکا بھی چارتگیں چے ڈیولپمنٹ بوتا گوادر ءِ توکا سی پیک ءِ تھرو چے کار گیشتر بیگ انت۔ تو انشاءاللہ فیوچر is bright. ما ہوپ کنن کہ اے مئے مخلوق ءِ واسطہ، اودے سٹیزنز انی واسطہ باز شرن یک چے ثابت بیت، جاب اپرچونیٹیز در کپن اور ایجوکیشنل پروگرامز، ایکسچینج پروگرامز، اے ٹائپ درو چیز ہمائے توکا کہ ٹیکنالوجی اور ایجوکیشن اس ریلیٹڈ مردمانی کہ است انت، انکریجمنٹ بوت کنت، اے سی پیک ءِ تھرو درو چیز بنت۔ انچو کہ ما گندیں کہ سی پیک ءِ محور گوادر انت، انچو کہ ڈاکومنٹری پیش دارگ بوتگ کہ اود مھلوک ءِ خدشات آناں بنیادی چیز رسگ ءَ آناں۔ تو سی پیک ءِ دومی انچو کہ فیز ایں، ما گندگ کہ سی پیک ءِ بازیں پروجیکٹ 2018 پد فریز بوتگاں۔ تو شما چے سرپد بے موجودہ حکومت کہ استیں آئی سرا شریں وڑے امپلیمنٹ کاں یا بلوچستان ءَ خاص طور پر گوادر ءِ مھلوک ءَ چیزے فائدہ رست؟ امید تو ہمیش انت کہ انشاءاللہ ایشاں فائدہ بیت۔ اگر گورنمنٹ بلوٹیت تو زیادہ سے زیادہ کہ استیں سی پیک ءِ کوریڈور ءِ تھرو کہ استیں اپرچونیٹیز پچ بوت کننت، اور مئے امید ہمیش انت کہ انشاءاللہ اے درو چیز بیت۔ کلچرل ایکسچینج ءِ حوالہ شما چی سرپد بئے دوئیں ملکانی درمیان؟ دوئیں ملکانی توکا کلچرل ایکسچینجز کہ است انت، آرٹ ایکسچینجز اور اگر ڈرامہ، تھیٹر، فلم ایکسچینج بہ بیت تو ایشس کہ است انت پراسپیرٹی اور بھائی چارہ، خاص کر برادرہڈ کہ است انت، اے باز زبردستیں طریقہ اس کہ است انت، دوئیں نیمگا کہ است انت پھیلیت۔ اور آرٹ ہمیشہ اس کہ است انت، ڈاکیومنٹری بہ بیت چاہے فلم بہ بیت، اے کلچر ءِ عکاسی ءِ واسطہ باز زبردستیں میڈیمز انت۔ تو اگر کلچر ایکسچینج پروگرامز بینت اور اے دست مردم اودا رونت، ایجوکیٹ بینت اور پدا ایدا کاینت، مارا ایجوکیٹ کننت، تو ایشس شرتر چے انت۔ باز باز منت واریں۔ ندر چاروکاں، چونکہ مس زباد انور صاحب گپ و تران کنگا، خاص طور پر کلچرل ایکسچینج ءِ حوالہ یا سی پیک ءِ بازیں منصوبہ کہ استاں، آنی حوالہ آؤکیں وھداں چچو دیمروی بی۔ مڑادار چاروکاں، چونکہ ما گپ و تران کنگا ایں مروچیگیں اے مراگش و خاص طور پر وش نیوز نیمگا جوڑ بوؤکیں ڈاکومنٹری آئی ٹریلر مروچی پیش کنگ بوتا۔ تو اے ڈاکومنٹری ءِ بنیادی مدعا چی ایں یا اے ڈاکومنٹری ءَ کہ استیں بلوچستان ءِ مھلوک ءَ خاص طور پر ہما، ما وھدے کہ سی پیک ءِ گپا جنیں تو گوادر کہ استیں سی پیک ءِ محور ایں، اودا مھلوک ءِ چے خدشات آں یا گوادر ءَ چے ڈیولپمنٹ بوگا ایں۔ تو سی پیک ءِ دومی فیز کہ استیں آ بندات بوتا، وزیر اعظم صاحب ءِ دورہ ءَ پد سی پیک یک نوکیں مرحلہ ءَ داخل بیت۔ تو ہمے حوالہ گپ و تران کنیں۔ تو اے ڈاکومنٹری کہ مروچی اسکریننگ کنگ بوتا، تو میڈم مومل کہ آئی ءِ کو پروڈیوسر ایں، آئی ءَ گیشیں گپ و تران کنیں۔ مومل، انچو کہ اے ڈاکومنٹری جوڑ کنگ ءِ حوالہ شما بلوچستان ءِ تر و تاب کتا، تو بنیادی طور ءَ ڈاکومنٹری کہ استیں، ایشی ءِ مدت چی ایں؟ کجام چیز شما جو استیں کور کتگا؟ ما چاریں کہ الطاف صاحب، سی پیک ءِ 10 سال سرجم بوتگاں۔ نوں جب 10 سال سرجم بی، یک رپورٹ کارڈے بنی، تو بہ سمجھ کہ اے ڈاکیومنٹری ہما رپورٹ کارڈے۔ 10 سال چے کارکردگی بوتا اور بلوچستان ءِ توکا اے 10 سالانی کارکردگی پد چے ٹرانسفارمیشن، بزاں کہ چے بدلی اتکگاں۔ گراؤنڈ ریالٹی یا بدلیانی چی چی کہ ما گندی جلسہ جلوسانی توکا وا اینٹی سی پیک بھی ما اشکنی اور پرو سی پیک بھی ما اشکنی۔ لیکن وش نیوز ءِ جو ڈاکیومنٹری، ایشی توکا گراؤنڈ ریالٹی چی ما شمارا سرپد کنگے مہلوکا کہ ایکچولی سی پیک چی اے، بیلٹ اینڈ روڈ انیشیٹو چی اے اور جو مہلوک کے واسطہ کار بوتا یا نہ بوتا یا چی بیگ لوٹی مزید، ایشی سرا سجے ڈاکیومنٹری بیسڈ اے۔ مطلب چونکہ گوادر شما اودا مختلفیں جاگہاں شتگ ئے تو چائنا ءِ ہما پروجیکٹ کہ استاں، آ گوادر آہانی سرا کار بوتا یا کار بوگا ایں، تو شما چی سرپد بے، آ ہمے کار کہ چائنا کتگ آں، آنی توکا پاک چائنا فرینڈشپ اسکول ایں یا ہاسپٹل ایں یا گوادر پورٹ ایں، تو مزید اودے مہلوک ءِ مطالبہ چیاں، اودا شما چی سرپد بے، ذاتی طور ءَ شما چی آبزرو کتگ کہ چی بوگ لوٹی مزید تاکہ مہلوک ءَ آؤکیں وھد ءَ خدشات اور تحفظات مہ بنت؟ درستاں چی ساری ءَ و ما گوشاں ہمے نیڈ آف the time اے کہ مہلوک بہ سمجھی کہ چائنا ءِ ریسپانسبلٹی، سوشل ریسپانسبلٹی آئی ءِ چی آں اور چی حد تک آں۔ ما چائنا ءَ چی آ چیز ایکسپیکٹ مہ کنیں جو کہ گورنمنٹ ءِ کار آں یا صوبائی گورنمنٹ یا وفاق ءِ کار آں۔ آ ما ایکسپیکٹ مہ کنیں کہ چائنا آ کاراں نہ کنت۔ اول تو اگر ما ڈیمانڈ کنیں ہیلتھ کیئر ءِ، اے دگہ فیسلٹیزانی، آ چائنا ءِ کار نہ ایں۔ چائنا ءِ کار ڈیولپمنٹ کارگ ءِ، بیسک نیڈز جو اسے آ ویلفیئر اسٹیٹ یا اسٹیٹ ءِ کار ءِ اور آ صوبائی سرکار ءِ کار ءِ۔ یا کہ اے کلیریفیکیشن بھی ما وتی ڈاکیومنٹری توکا درشان کتگ کہ ایشی چی علاوہ یک گپے کہ مہلوک اور جو چائنا ءِ درمیان یک گیپ استے۔ ما پورا کوشش کتگ کہ پیپل ٹو پیپل کنیکشن بھی بی، مردم جو ریلیٹ کت بکنا کہ ایکچولی جو چائنا ءِ پروجیکٹس آ چی آ۔ اگر ما چائنا ءِ پروجیکٹس آ نہ بھی بچارے گڑا بلڈنگز بنتگاں جو کہ چائنا ءِ پرومس بوتا، جیسے کہ اگر ما ہاسپٹل ءَ بچلائینی، نی چائنا اتک نہ کن، آ ہاسپٹل ءَ چلائینت نہ کن۔ چلائینگی مردمانا، لوکلز ءَ چلائینگی، صوبائی سرکار ءَ جو اسے آئی ءِ سرا کار کنگی، اے کار آئی ءَ یک گفٹ داتا، مشینز داتگا، اگر شما بچارے آ فعال بھی بیتا۔ اور جب لیکن ما ڈاکیومنٹری بنائینگ ءَ بیتگیں، انگت تک فعال نہ بوتگ ات۔ اگر ما بچارے کہ آئی ءَ وتی پرامس پورا کتگا، جو کہ آئی ءَ ایز ان گفٹ داتگا، آ پورا بوتگا، ایئرپورٹ تیار ہے، بازیں کار یعنی بوتگا، لیکن آیانا رن کنگ کنٹینیوسلی اور آیانی تو مینٹیننس اے جیسے صوبائی سرکار ءِ کارا، اور ما امید کنیں کہ صوبائی سرکار بھی وتی رول ءَ پلے کنتے تاکہ جو مردمانی جو گیپ ہے یا کویسچن ہے کہ سی پیک ءَ مارا چی داتا، اے تاکہ ختم بہ بے۔ باز منت واریں مومل۔ مڑادار چاروکاں، چونکہ شما گپ ءُ تران دلگوش کتاں، کو پروڈیوسر اے ڈاکومنٹری حوالہ تو آئی گوشگ ہمیش کہ ہما بنیادی کار کہ ہستاں مھلوک ءِ ضرورت آں، بلے بازیں کارے کہ ہستیں چائنا ءِ چونکہ ذمہ داری نہ، صوبائی حکومت ءَ گوں ریلیٹڈ نہ، بلے مھلوک کہ ہستیں ہر حالا آناں چائنا ءِ سرا تنقید کن، بلے آؤکیں وھداں ما گندیں کہ اے منصوبہ مھلوک ءِ واستہ، خاص طور بلوچستان ءِ واستہ یک مزنیں تبدیلی کاری۔ مڑادار چاروکاں، وھد بوتگ گونڈیں بریک ءِ، بریک ءِ زوری پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔